حکومت ہر سطح غا کہ ارے میوزیم جوڑ کے لازمی ءِ۔ انتئے دا معدوم مننگ ٹی، دا مننگ ٹی، دافتا ہم نشانیک بچر کہ دا امرو مذہب اس مس۔ پائک کہ دانا بھاز بھلو گپل اس شاہوانی قبیلہ نا مسنے۔ ہندا وڑ ٹی ارٹمیکو اگہ کہ نمبر آ ہرنہ تو دانا بھلو حصہ اس کہ ارے کاسی قبیلہ نا مسنے۔ کوئٹہ نا تو نم جوان چارے کہ دا مختلف مذاہب آک دہنکہ عیسائی، ہندو، سکھ، زرتشت، دا کل ءِ کہ ارے سینہ غا خلکنے۔ ہرا نا کہ ارے باوہ کہ ارے انتان یزدان داڑے کوئٹہ ٹی بریک، شفٹ مریک۔ تو دا کہ ارے بنیادی تینا تعلیم اسہ چناس، ارا چنا، اسل کہ زیادہ سے زیادہ دا چنا ودی کیر تو گڑا مسہ چنا۔ بنا رب العزت نا عظیم انگا پن آن۔ عزت مند آ ہروکاک، قلات میری نا قدیم تاریخ تو اسہ وار ولدا نما خذمت ٹی حاضر مسنن۔ داکا مست ئنا بشخ ٹی نن قبل مسیح زرتشت مت نا مذہبی تاریخ، اونا کہ ارے حد و حویل، دہنکہ قلات ٹی نن پارین کہ زاوہ نا مش، خضدار ٹی حلوان نا مش، یا کوئٹہ ٹی دا آس پاس ہراڑے ہراڑے اسکا کہ ارے، اونا مستند کتاب آتیان شواہد و نشانیک ننے ملار، نن نما مون آ تخان۔ داکا پد اسہ دور اس بریک کہ او زیبا انگا دور اسلام نا دور مریک، خلفائے راشدین نا زمانہ مریک۔ خلیفہ دوم حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ نا زمانہ ٹی نمے خبر ءِ کہ ایران فتح مریک۔ فاتح ایران حضرت سعد بن ابی وقاص نا قیادت ٹی کہ ارے اسلامی لشکر اوڑے جلہو کیک و فتح کیک۔ تو ہمو زمانہ ٹی کہ ارے گڑاس کہ ارے زرتشت مت نا ہرافک کہ ارے خواہرہ کہ ننا دا مذہب و دانا تعلیمات آک بچر تو او امر کیرہ، او گڑا اوکا تینے کشرہ، سمندری کسر اٹ تینے کشرہ و پیش تمرہ، تینا مذہبی کتاب آتے ہرفرہ، پیش تمرہ۔ ہندوستان نا شار گجرات اور اوڑے اسہ شار اس ارے، سنجان پارہ تہ۔ تو سنجان آ رسیفرہ تینے۔ او جاگہ نا حکمران کہ ارے، اوفتیا کہ ارے، اسہ گلاس اس پر و پاڷ ئنا مون ایتک۔ مقصد تہ دا مریک کہ داڑے نن بدر ءِ خواہپنہ، کس ءِ خواہپنہ، نن کہ ارے تینٹ دا جاگہ ٹی کافی ان، پین کہ ننا داڑے رہینگنگ نا گنجائش نن تو افک۔ تو دافتا ہرا کہ دا زرتشت مت نا گروہ نا کہ ہرا سربراہ مریک، تو دا گلاس ءِ ہلیک تو داٹی ہنینی شاغک، ہنینی شاغک اور دادے کرے واپس بادشاہ غا مون ایتک۔ اونا مقصد دا مریک کہ نن نما معاشرہ ٹی کرے بوجھ مفنہ نما معاشرہ غا، نما معاشرہ ٹی گل مل کے رہینگنہ اور نمے ہچو تکلیف و ایذا اس تفنہ۔ تو بادشاہ نا کنڈان دا ہم پیغام بریک کہ نم کہ ارے گڑا تینا داڑے کرے مذہب نا پرچار، اونا تعلیمات آتا پرچار ءِ کپرورے۔ داڑا عہد و پیمان مریک اور باقاعدہ وڑ اٹ کہ ارے او امنا کیرہ، گڑا کہ ارے دا سنجان اٹ رہینگرہ۔ دا کہ گپ آتے پاریٹ، دا کہ ارے اسہ مشہور ءُ تاجر اس اور لکھاری اس، کیکباد ارت شیر مارکر تینا کتاب A Petal from the Rose T نوشتہ کیک۔ داکا پد اسہ دور اس بریک، ہرا اسٹ 19میکو صدی نا دور پاننگک، یعنی 1880 ٹی۔ دا بارو اٹ اسہ لکھاری اس ارباب عثمان کاسی تینا کتاب شال سے کوئٹہ، داٹی او نوشتہ کیک کہ 1880 ٹی کرے اسہ پین گروپ اس دافتا کرے یزدان۔ یزد ئنا ذکر ءِ نن تینا مالو ہم کتاب، تینا اسہ قسط اسے ٹی مالو ہم کرینن کہ یزد ایران نا ہمو شار ءِ کہ داسہ ہم کہ ارے اوٹی زرتشت مت نا پیروکار داسہ ہم ارے، انتہائی کم ءُ، اور او ہمو تینا رسومات آتے مذہبی آ داسہ ہم ادا کیرہ، ہراکہ مست کریرہ تا، ہراکہ مالو نا تا مخلوق کریکہ۔ تو نوشتہ کیک کہ داکا 1880 ٹی کرے 300 خاندان داکا کرے، اوکا پیش تمرہ کوئٹہ غا بریرہ۔ کوئٹہ نا تو نم جوان چارے کہ دا مختلف مذاہب آک دہنکہ عیسائی، ہندو، سکھ، زرتشت دا کل ئے کہ ارے سینہ غا خلکنے۔ اچھا، دا اوڑے کہ بریرہ اور دافتو اوار اوار گجرات آن ہم گڑاس کہ ارے کوئٹہ غا شفٹ مرہ ہمو زمانہ ٹی۔ اور ہرا کہ دا 300 اُرا کہ داڑے بریرہ، شفٹ مرہ، دافتے ٹی کہ ارے زراعت نا ماہر مریک، جاگیردار دافتے ٹی مریک، سرمایہ دار دافتے ٹی مریک۔ اور مزہ نا گپ دادے کہ دا زمینداری نا آلہ غاتے ہم تینتو ہتیرہ، زمین نا کاریم کروکا گڑاتے ہم تینتو ہتیرہ۔ اور آڑو ہرادے کہ شفتالو پانہ، دادے ہم کہ ارے دا پھل ہم دا میوہ ہم دا اولیکو وار ہموکا ہتیرہ، داڑے متعارف کرفرہ۔ دا بارہ ٹی کہ ارے ننا سابقہ ہرا کہ وزیر اعلیٰ ڈاکٹر عبدالمالک صاحب گدرینگا، او کہ ارے تینا کتاب ٹی، تینا بایوگرافی ٹی دا گڑا نا ذکر ءِ کرینے کہ دا اولیکو وار شفتالو ءِ کرے، دا داڑے ایسنو۔ داسہ برینہ دافتا کاریم تا زیہا کہ دا بسر داڑے تو دا ہرا ہرا کاریم تا بنیاد ءِ تخار۔ تو 1888 ٹی اولیکو وار دافتا اسہ رہنماس دادا بھائی گول والا، دا کہ ارے اولیکو توئی میگزین ایڈورٹائزر نا پن اٹ دادے شائع کرے۔ اور ہندا ہی سال نوسر وانجی دا کہ ارے وکٹوریا پریس نا کہ ارے بنداو ءِ تخا۔ اور 1891 ٹی ولدا کہ ارے دادا بھائی گول والا کہ ارے البرٹ پریس نا بنداو ءِ تخا۔ داکا علاوہ بارڈر ویکلی اور بلوچستان گیزٹ اور ڈیلی بلیٹن، دا ہندا ہی کمیونٹی دافتا کہ ارے بنیاد ءِ تخا، دافتے کہ ارے اسٹارٹ کرے۔ اور ہندا ہی سوب ءِ کہ دافتے کہ ارے بلوچستان ٹی کہ ارے پریس نا بانی ہم پاننگک۔ اور برطانیہ نا دور ٹی کرے دافتے کرے کالونی کہ کرے جاگہ ہم تننگا، پارسی کالونی ارے، او کرے جناح روڈ آٹے، اور اگہ دافتا نن قبرستان ءِ ہرنہ تو سمنگلی روڈ آ کرے پارسی قبرستان ہم داسہ ننے داسکان ملک۔ تو دافتا کرے زبان دری زبان ءِ، دا فارسی ٹی اسہ زبان اس مریک دری زبان، دافتا دری زبان ءِ۔ اور او داڑے کہ بسر دا گڑا کرے تینکہ آتش کدہ ہرادے در مہر ہم پارہ، داڑے باقاعدہ کوئٹہ ٹی او جوڑ ہم کریر۔ داسہ برینہ کہ 1935 نا ہرا کہ زمین جمب مس، دہنکہ نم خنارے قلات، میری مرے یا مستونگ، ہندن کوئٹہ، دافتے ٹی کرے تباہی کرے۔ اور ہندا وڑ اٹ کرے دا دافتا کہ ارے ہرا پارسی کالونی اس، دادے ہم کہ ارے شدید نقصان تس۔ اور لکھاری لکھنگ ٹی ءِ، کوئٹہ سے شال it the لکھنگ ٹی ءِ کہ دا ہنداخس دافتے نقصان ملا کہ ہرا دافتا کہ بندغ آک اسرہ، دافتا نیمہ غان زیادہ کہ ارے لقمہ اجل مسر ہندا ہی انت ٹی، زلزلہ ٹی، زمین جم ٹی۔ اور دافتا کہ ارے ہرا در مہر یا آتش کدہ اسکہ، داٹی کہ ارے خاخر ہمو لگوکا کہ اس، ہراسٹی کہ ارے گجرات نا علاقہ اس ارے، انڈیا نا سورت ہموکا ایسر۔ تو دا کہ ارے ہمو زلزلہ نا دوران دا ہم کسکک اور دافتے شدید نقصان مس۔ اور دا کہ ارے ہرا کہ البرٹ پریس ءِ، دادے ہم کہ ارے شدید نقصان مسک۔ دادا بھائی گول والا نواسہ 1991 ٹی کرے، پدا دادے کرے جوڑ ہم کرے اور دادے کرے گڑا سودا کرے اور جنداک تا پیشن ہنار۔ اگہ نن کوئٹہ نا ملکیت نا بارو اٹ گپ کینہ تو شال سے کوئٹہ نوشتہ کیک کہ دانا اسہ بھلو گپل اس، یعنی نیمہ، اگہ نن ہرنہ کہ نیمہ نا تہ گپ ءِ کننگ ٹی کہ دا شاہوانی، ننا ایلم شاہوانی قبیلہ نا مسنے۔ اور ہندا وڑ اٹ دانا ایلو نیمہ کہ ارے، کاسی برادری نا مسنے۔ اور اگہ مسٹمیکو اگہ نن ہرنہ کس ءِ ملکیت مسنے تو او کہ ارے زرتشت آک مسنو کہ اوڑے ملکیت تخانو۔ اگہ نن ہرنہ ساراوان برٹش گزیٹیئر را نظر ءِ شاغنہ تو اوٹی شاہوانی قبیلہ نا کہ ارے اسہ متبر ءُ شخص اسے نا ذکر ہم ننے ملک، سردار حاجی محمد خان شاہوانی نا۔ او نوشتہ کیک کہ سردار محمد خان شاہوانی کہ ارے اسہ بردبار و محترم و اور بھاز قدآور و شخصیت اس گدرینگان۔ نصیر خان اول نا زمانہ ٹی۔ ولدا نن مونا برینہ کہ شاہوانی قبیلہ نا ذکر دہن مونا بریک کہ احمد شاہ ابدالی و نوری نصیر خان نا زمانہ ٹی کہ ہرا جنگ مریک، بالخصوص انت ئنا مشہد والا جنگ، اوڑے کہ ارے دافتے کہ ارے ملکیت ملک، زمین نا ملکیت تننگک کہ خان صاحب نا کنڈان۔ اوفتا ذکر ءِ کیک کتاب کہ 15 کاریز سریاب کوئٹہ ٹی شاہوانی قبیلہ نا ملکیت مریک، اور ہندن مسہ کاریز انت ٹی مستونگ ٹی، اور مسہ کاریز کہ ارے منگچر ٹی۔ کہ ارے باقاعدہ ملکیت شاہوانی قبیلہ، شاہوانی ایلم تے کہ ارے تننگانے۔ دافتا گڑاس اہم ءُ شخصیت کہ ہرا اہم انگا، اہم انگا عہدہ غاتیا مسنو، دہنکہ درا پٹیل جسٹس رہینگانے، ہندا وڑ اٹ کہ ارے مسٹر پونیگر چیف سیکرٹری بلوچستان رہینگانے، اور داکا بیدس اسہ پین دافتا اہم ءُ شخصیت اس کہ جمشید مارکر امریکہ ٹی کہ ارے پاکستان نا سفیر رہینگانے، اور دا وخت اسکا کہ ارے دافتا ہرا متعلقہ بورڈ آک کہ مرہ تو اوفتیا داسہ ہم دافتا پن کہ ارے نوشتہ ءِ۔ داسہ برین the committee نا اسہ پین شخصیت اسے آ، روشن خورشید بروچہ، ہرا نا کہ ارے باوہ کہ ارے انتان یزدان داڑے کوئٹہ ٹی بریک، شفٹ مریک۔ تو دا کہ ارے بنیادی تینا تعلیم ءِ کہ ارے سینٹ جوزف اسکول آن حاصل کیک، ولدا کہ ارے ماسٹرز کہ ارے بلوچستان یونیورسٹی آن کیک۔ تینا زند ئنا کیریئر ءِ کہ ارے اسہ استانی ئسے نا حیثیت اٹ شروع کیک، اور ہندا وڑ اٹ کہ ارے 1984 ٹی کہ ارے انٹرنیشنل آرگنائزیشن اسے ٹی، I L O T کہ ارے ممبر رہینگک، کاریم کیک، اور ہندا وڑ اٹ کہ ارے 16 سال اسہ جرمنی و کمپنی اسے ٹی کاریم کیک۔ داکا بیدس کہ ارے او کہ دافتا پوشاک، دافتا خوراک، دافتے چھت فراہم کننگ، دافتے صحت و تعلیم نا کل ذمہ داری ءِ کہ ارے دا ہرفک۔ اور ہندا ہی سال دا کہ ارے یزد آ کائک، ہرا کہ ارے اونا باوہ پیرئی آ جاگہ مریک۔ ایڑے کہ ارے یزد ئنا گورنر گڑا دانا کہ ارے انتے کیک، روشن خورشید بروچہ نا کہ ارے استقبال ءِ کیک، تو دا اونا جتا اسہ کیفیت اس مریک۔ The community نا کہ ارے ہرا گپ مننگ ٹی ءِ، دافتا کہ ارے دا ٹائم ہم کہ ارے پارسی کالونی کوئٹہ ٹی داسہ ہم دافتا کہ ارے آتش کدہ اس داسکان موجود ءِ۔ کتاب نوشتہ کیک کہ دا ٹائم ہم دافتا کہ ارے 25 خاندان کہ ارے ہنداڑے کوئٹہ ٹی جہی و رہینگرہ۔ اسہ وخت اس ئس کہ داڑے کہ ارے 1600 خاندان اسرہ۔ تو دا داسہ انتہائی کم مسنو۔ کم مننگ نا دافتا سوب اسٹ تو دادے کہ بھازاک تا داڑے کاروبار نا خاطران پیشن نا ملک آتیان ہرار واپس پدا بتوس۔ ایلو سوب دادے کہ دا چنا بھاز کم ودی کیرہ۔ دا پروگرام نا توسط اٹ حکومت وقت آن اسہ درخواست اس کہ او میوزیم جوڑ کے لازمی ءِ۔ انتئے دا معدوم مننگ اٹی، دا مننگ it دافتا ہم نشانیک بچر کہ دا امرو مذہب اس مسنے، دا امرو گڑا استعمال کرینو۔ میوزیم ہراڑے مرسا کے دا تخنگر، دا تو بروکا وخت کہ بھاز بھلو گڑا مرور، بھاز اہمیت نا حامل مرور، تو بایدے کہ ارے میوزیم آک مرسا کیر اور دہننگا کہ ارے گڑاک محفوظ مریر۔ عزت مند آ ہروکاک، پروگرام ءِ نم یقیناً ہرارے کہ داکان مست ئنا قسط ٹی نن پارین کہ زرتشت مت نا قبل مسیح ذکر ءِ کریسن، اور دا قسط کہ ارے ہمو گپ آتے نن مون مستی ایسن کہ ننے زرتشت مت نا بارو اٹ کرے، داڑے اونا معلومات آک کتاب آتیان ننے کہ دو بسر، نن نما مون آ تخان تا اور ہندا امید اٹ کہ ننا پروگرام نا فیڈ بیک ننے ضرور ایتورے۔ بروکا پروگرام اسکان موکل خوانہ۔ اللہ نا۔